الفت، اہل نبی دی الفت۔ قرآن دا خلاصہ اللہ صدقین ہے۔ قرآن دا خلاصہ اللہ صدقین ہے۔ اہل نبی دا بوہا، اہل نبی دا بوہا، جنت دی ڳالھ بعد چ۔ شالا وسدے رہو، تھک تاں نہیں پئے نا؟ اہل نبی دی الفت، اہل نبی دی الفت۔ اٹھا تے چا کرائی، صدیق نے آکھیا، اٹھا تے چا کرائی، صدیق نے آکھیا، اہل نبی دی خدمت، اہل نبی دی خدمت، اہل و عیال بعد چ۔ اہل نبی دی الفت، اہل نبی دی الفت، اہل نبی دی الفت۔ مفتی صاحب دا حکم ہے، شعر ولا سݨوا۔ کیا تہاݙا خیال ہے سݨاواں؟ مونجھا تے چا کرائی، صدیق نے آکھیا، مونجھا تے چا کرائی، صدیق نے آکھیا، اہل نبی دی خدمت، اہل نبی دی خدمت، اہل و عیال بعد چ، اہل نبی دی الفت، اہل نبی دی الفت۔ کربل دے وچ نواسے، جھل جھل جسم سارے، آہدا بلال حاوی۔ جھل جھل جسم سارے، آہدا بلال حاوی۔ اہل نبی دا کلمہ، اہل نبی دا کلمہ، جند جان مال بعد چ۔ توجہ ہے بھائی، ساری نعت سوہݨی، سارے شعر اچھے، مگر توجہ فرمیسو۔ میں ہݨ جیڑھا شعر سݨویندا پیاں، سیداں دا سینے دے وچ پیار وی تاں ہݨ پچیسیں نہیں۔ توجہ ہے نا بھائی؟ کربل دے وچ نواسے اعلان کر ݙتا ہے۔ کربل دے وچ نواسے اعلان کر ݙتا ہے۔ نام دا دین پہلے، نام دا دین پہلے، اکبر جلال بعد چ۔ شالا وسدے رہو۔ جے کراہیں پچھلے الا پوون ہا نا، تاں ہک نعت میں ودھ سݨائی ونڄاں ہا۔ افسوس دی بات جو چپ کیتی ٻیٹھے۔ اے کݙاں الویسن؟ جیلے کانفرنس مک ویسی، اوں ویلے الویسو۔ ہائے اہل نبی دی الفت، اہل نبی دی الفت۔ سائل مکوں نکیر اے، آکھ سݨ قبر وچ۔ سائل مکوں نکیر اے، آکھ سݨ قبر وچ۔ پہلے سݨا توں نعتاں، پہلے سݨا توں نعتاں، تھیسن سوال بعد چ۔ اہل نبی دی الفت، اہل نبی دی الفت۔